ها ابو يوسف، مبروك الفوز بشق الانفس. يقول الحكام معاكم اليوم. ليش الحكم؟ السلماوية زعلانين. الحكم طالبينه نادي السالمية، مو احنا اللي طالبينه. يقول الحكام. الحكم هم اللي جالبينه. الحكم ما عنده اخطاء ترى. شوف، على فكرة الاخطاء على الطرفين. هلا حجي، الاخطاء على الطرفين، يعني مو والله الحكم انا اقول سيء سيء على الطرفين والله. ابو يوسف، زين اليوم فزتوا، راح تنافسون على الهبوط على درجه ثانية. ليش احنا العربي على بالك طايحين درجه ثانية؟ العربي ينافس على الاول قاعد. لا، انت على بالك احنا القادسية الفريق الوحيد ما نزل درجه ثانية، على بالك العربي طاح درجه ثانية. العربي يقول احنا ما نزلنا. احنا اصلا قاعدين نلعب لاسم النادي فقط لا غير، بس لاسم النادي، ولا احنا ضامنين ان احنا من الستة الكبار. ولا أنت القاسي صار يلعب بس الاسم قاسي. لا، مو يلعب للاسم بس، انت مجبور الحين بعد، انت بعيد عن المنافسة، بس ما راح يعني تقول لي راح تلعب على الهبوط. انت شنو كذي تكسر فيني، كأنك تقول لي انت العربي. لا، ما يصير. العربي ينافس على الاول قاعد وانت قاعد تنافس. ينافس على الاول، ينافس على الاول نفس العام، ينافس على الاول واخر البطولة الفرق 13 نقطة اخر البطولة، شو الفرق؟ شو الفائدة من المنافسة؟ وإذا اخذ الدوري من ياخذ؟ العربي ايش راح تقول؟ اذا اخذ العربي الدوري ولك يشجع حتى الكفار ولا العرب ياخذ الدوري، انسى. الله يعيق صدقك. لا انسى. خايف خايف. انا خاف ابو احمد، معقول انا خاف ابو احمد؟ الامر طبيعي ابو احمد. شو طبيعي؟ الامر طبيعي، الامر طبيعي ابو احمد. قادسيه هذا مضيعين بلنتي مو وايد، بس اعتقد حتى اللاعبين يفكرون بمباراة يوم الاربعاء. اي فعشان كذي يمكن حتى المدرب قاعد يطلع لاعبين، ينزل لاعبين، يبي يريح، بس زينين. الحين وقت فوز، تاخذ 3 نقاط وتمشي. خاف يصير سيناريو يربوك يحطون التعادل عليكم. شو تسوي؟ بس لا، ما اعتقد ان شاء الله اليوم، يعني اتوقع تعلم الدرس حتى المدرب، والامور طيبة ان شاء الله. يا ربي ناخذ ال3 نقاط. طيب. لا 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 ابو احمد، ما راح نزعل حتى لو تعادلنا، والله ما راح نزعل، مو زعلانين. بس ابو احمد، القادسية مطلوب منه بطوله، مو بس يقدم مستوى. الدوري راح ابو احمد، خلاص. البطولة عندي بطولتين وعندي الخليجية، هذا اللي افكر فيهم. هني افوز يعني بنافس على الثالث، خلني بمركز الثالث. فيصل قلبها القادسية شوط ثاني. قلبها، هي قلبها. شوف، خاصة 3-1 اليوم البلنتي اللي ضاع. المدرب شوي مصر على عزيز وادي باك وهذا، بس الحمد لله يعني بلنتي وما لها الا بدران، ما لها الا الاسطورة. سنع المباراة وصار بلنتي وقولنا 2-1 هو 3-1، بس اللاعبين شوية قاعد يفكرون مباراة ثانية. العربي القطري المفروض يلعبون احسن عشان يكونون جاهزين عدل حق مباراة العربي القطري، وان شاء الله المباراة هذه خالصة، حتى مباراة العربي القطري باذن الله راح تكون خالصة. فيصل، مبروك الفوز. الله يبارك فيك. طبعا هذه تدريبات الدوري، عندنا بطوله نمثل دولة الكويت. دوري تدريبات شلون؟ تدريبات فيها انت. احنا لان القادسية الممثل دولة الكويت خارجيا فقط. فقط. ايه. والعربي قاعد يمثل الكويت خارجيا. بس بدون نتائج. شلون بدون نتائج؟ ولا اداء. القادسية اذا لعب لا تابع، بس القادسية غير. اقول لك رعب العربي، اسم العربي الظاهر كنت تفكر. احنا اي نادي عربي ما نشوفه، لا القطري ولا الكويتي. احنا بني غادس. هذا العربي الكويتي. شنو سر الفوز؟ إيه؟ هذا الله يحفظه. والله العظيم ترى كل مباراة يحضر يفوز. وجه خير. والله هذا اذا ما يكرمون ادارة القادسية الحين راح ازعل عليهم 1-1، هذا لازم يتكرم. اشجع اليوم قاعد يستانس وفرحان. والله خالصة فايزين، خالصة بدر موجود فايزين، احنا بدر موجود، الله راح يوفقنا خلاص. ها؟ والله انا شوفونا بصراحة مباراة قوية، مباراة صعبة، بس لا فزنا خلاص. بدر موجود، بدر مع بدر فايزين، مع بدر خالصة خلاص فايزين 2-1. يلا الفوز على 3 نقاط حق حولي. هذا بدر مطوع، هذا بدر مطوع، هذا التاريخ يرد عليهم في الملعب. بدر يجلد ما تشوف احد في الملعب. ما اشوف احد، انا القادسية، انا الزعيم، انا القادسية. هذا الثاني جاسم مطر نجم هذه القادسية، ما شاء الله ما شاء الله تبارك الرحمن. جاسم قاعد يقدم مستويات من مباراة لمباراة، لكن هذه بداية وانطلاقه حق جاسم. ان شاء الله حب الجمهور يطالب فيك جاسم، شنو يعطيك شعور؟ والله اكيد فخر لي ان جمهور القادسية الكبير يطالب فيني، وان شاء الله هذه انطلاقة، وان شاء الله قدم كل اللي عندنا حق القادسية. جاسم انت انطلقت انطلاقة قوية، مشكلتك لعبت ضد العربي والكويت. والله الحمد لله اعطيك ثقة كبيرة. اكيد اكيد الحمد لله، هذا فضل من الله وثم اللاعبين والحمد لله. اليوم ضد السالمية، شلون شفت المباراة؟ والله المباراة كانت صعبة بالبداية وضيعنا فرص، ولكن الحمد لله بالنهاية قولنا بلنتي وفزنا. جمهور القادسية عندك مسؤولية كبيرة، تحس انك تسوي عليك ضغط؟ لا بالعكس. تناهم لك دائما؟ لا بالعكس، جمهور القادسية دائما سند لنا ومعانا بكل الاوقات. يعطيك دافع قوي؟ اكيد. ان شاء الله نشوفك نجم كبير باذن الله، هذا القادسية منتخب الكويت باذن الله. ان شاء الله ان شاء الله. مبروك يا حبيبي. الله يبارك فيك. شوف خافي. عزوز ها خافي الثاني ولا عبد الله؟ حبيبي الثاني. هذا خافي، هذا خافي. شوف ضاعت. ما عليه ما عليه ما عليه ما عليه. الحين دقيقة كم؟ 61. 3-0 لا 3-1. مرة غابك ما يضيع. 3-1 انا فاهم. 3-1. 3-1. شنو السالمية؟ ايش عندهم؟ مطاعم ما عندهم شيء. الحين قوي عليك تايسون. ما عندهم شيء السالمية، ما عندهم شيء. لاعبينهم طايحين، هم طايحين، المدرب حتى ما يعرف شيء. تو معطين المدرب الذا ما ايش مسوي. كما يقول لك السالمية فاشل، نادي السالمية فاشل. اليوم القادسية 3-1 نفوز، 2-1 3-1 كلمة من الحين. وعزيز القادسية سيطر وضيع وايد. من الشوط الاول زينين، اول دقيقتين جول ضيع البلنتي خافي، ما شنو موضوعهم مع البلنتيات؟ شنو موضوعكم مع البلنتيات؟ ما ادري والله، لازم يعني يحطون 17 بدر علشان يقوم. خايف تكرس هلال اليرموك؟ لا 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 لا، الحين الثالث ان شاء الله، الحين الثالث. هذا اليوم مع راشد؟ شوي شوي. فوز شق انفس، قادسيه متساهل، شنو الوضع؟ يقول الحكم مع القادسية. لا الحكم اعلانيين سلماويه، يقول الحكم مع القادسية. تشيشني انت. هذا كلام لا مالك شغل فيهم. والله ابو احمد انت عارف السالمية دفاع. متكتل 10 دفاع. من حقه كيفه. نعم هجمة واحدة يكسبون. الحمد لله بالعكس اللي قاعد يسوونه صح. المرتدات شغالين علينا، واحدة وقولوا فيها، قولوا منها، ولكن احنا الحمد لله سوينا كل شيء، كل شيء سويناه. حتى بلنتي ضيعنا، بعد اكثر من شيء تبي؟ تبيك المباراة والله تبينا. تبينا الحمد لله توفقنا في المباراة الحمد لله. ابو احمد مبروك المركز الثالث. الله يبارك. مبروك الفوز. الله يبارك فيك. نشوف رجلكم السالمية. اي والله نشوف رجلي. يقول حكم مع الغاسيه صدق؟ ايوه الحكم مع الغاسيه شو اسمه؟ شوف هذا العبس. وياكم الحكم. هذا العبس مو معانا الحكم وياكم انتم ويانا احنا. انتم مشترينه. احنا مشترينه، احنا مشترينه. لكن الكويت وبوك عليك. احنا ما نعرفه عشان نشتريه، ما نعرفه. كنا كوابيت الكويت. بوك عليك. كنا كوابيت الكويت. الكويت على من طرد. اهدى يا العبسي اهدى. الكويت باكي عليهم. okay. والله العظيم. مبروك الفوز. الله يبارك فيك. العبسي خليه يتكلم. اصبر. ها شنو؟ الحمد لله رب العالمين. مبروك. حلو يا العبسي. ابو احمد حكم مو معانا، حكم وين شايف؟ كسرونا، طقونا، لعنوا خيرنا، والحكم ضدنا. اللي يقول لك الحكم ويا الغاسيه ما عنده سالفة. بس نشوف فريقنا كل شوي طايحين، كل شوي طايحين. اخذناها على ارضهم، اخذناها على ارضهم، اخذناها على ارضهم. ونقول الجمهور القادسية، الجمهور القادساوي رسالة له، رسالة الجمهور القادسية يوم الاربعاء ان شاء الله سعد محمد الحمد مباراتنا مع العرب القطري، فوزنا يأهلنا. حبيبي مبروك الفوز. امر طبيعي، امر طبيعي نفوز، بس تدري ضايق خلقهم الحين العرباويه. يفكر بمركز اول. يفكر بشنو؟ ما يفكر فيك العرب. دام نادي الكويت موجود ما راح ياخذ العرب. okay هو الحين ينافس الكويت، انت شو تنافس؟ خلينا ينافس. انت تنافس منو؟ اخر شيء البطل ما يخالف، اخر شيء البطل منو؟ نادي الكويت. انا بعيد عن دوري. ها ندري. العربي ما ينافس، العربي بس قومه. العربي مساكين، شوف جمهور العربي ما يحضر مباراة القادسية، ترى في ناس هنا عرباويه بس يحضرون مباراة القادسية بس بيتشمتون، بس ماكو. هلا حبيبي، مبروك مبروك، تعال يبا تعال. مبروك مبروك يا حبيبي. مبروك عليك يا اسمع قاعد اقول لك، قاعد اقول لا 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 خليك معي، خليك معي، قاعد اقول لك هذه لا بس خلينا نقول شغله، ترى كل الزمان تجي كبه وجتنا كبه، هم كبوا 20 سنة يا عمي، 24 سنة ماخذين دوري اونلاين. اي والله حتى طالب الصعب حتى الجمهور ما في جمهور، ما في احد. خلي طاقك تعال. فيصل مبروك الفوز، اليوم خالد يلعب بالسالميه وفيصل بالغاسيه، واليوم الغاسيه يكسب السالمية. اول شيء الله يبارك فيك، الحمد لله على كل حال، ثلاث نقاط مهمة. ابارك حق اخواني لاعبين القادسية وهارك حق لاعبين السالميه. شو تقول حق خلود؟ ما اقدر اسوي شيء، ما اقدر اقول له شيء. الواد شلون سامح له بالسالميه؟ لا، الواد صراحة يحول سلماوي. اي راح يحول. وضع عند الواد، ها؟ يحبه وايد. خلود، ها، شو تقول حق فيصل؟ ما دوركم اليوم. شو نسوي بعد؟ شو نسوي؟ كلهم زعلان ولا مستانس؟ لا، مستانس. عشان فيصل. اي، مستانس اكيد. قد تسوي كذا. يعطيك العافيه.